معدلين كده وعليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلوا على الحبيب صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلوا صلاة المغرب مدنی چینل کے سبب نے کی